መሊሁ ኣሎ እግዚአብሔር ኣብ ቅዱስ መቅደስሎ ዝፋኑ ከዓ ኣብ ሰማይ እዩ ነቶም ትሑትን ድቁስን መንፈስ ዘሎም ድማ ቀረብኦም እዩ ጓሂ እቶም ዝንስሑ ይሰምዕ ናብ ጸሎቶም ድማ ጽን ይብል ስለዚ ኣሚንና ናብ ዝፋንጾጎ ንቐረብ ሓጢያትናን ዕዳናን ድማ ከምዚልና ንተኣመን ወኣምላኽ ከም ሳህልኻ መሓረኒ ከም ተዓቢ ርሕራሕኻ ኣበሳይ ደምስስ ካብ ኣበሳይ ፀቢቕካ ሕፀበኒ ካብ ሓጢያተይ እውን ኣጽርየኒ ኣነ ኣበሳይ ፈልጥ ኣለኹ እሞ ሓጢያተይ ኩሉ ግዜ ኣብ ቅድመይ እዩ ኣነ ንኣኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሜኻ እከይ ገበርኩ ገጽካ ካብ ሓጢያተይ ከውሎ ንብዘሎ ኣበሳይ እውን ደምስሶ ወኣምላኽ ጽሩይ ልቢ ፍጠረለይ ጽኑዕ መንፈስ ከኣብ ውሽጠይ ሓድስ ካብ ገጽካ ይትደርብየኒ ቅዱስ መንፈስካ እውን ኣይትግድፈኒ ሓጎስ ምድሓንካ መለሰለይ ብፍቓደኛ መንፈስ እውን ደግፈኒ መሓሪ ኣምላኽ ንኹሉ ከዓ ለዋህ ዝኾንካ ኣቦ ጸጋኻ ካብ ንወለዶ ይነብር ብሓቂ ንስኻ ዕጉስን ጸዋርን ኢኻ ነዚ ንስሑ ዘበሉ ኩሎም ድማ በደሎምን ሓጢያቶምን ይቕረ ትብለሎም እጅ ድማ ብለውሃትካ ናብ ህዝብኻ ክትርኢ ልማኖ ደቅኻ ክትሰምዕ ንጸልይ ኣለና እግዚአብሔር ኣምላኽና ኣብ ቅድሜኻ ብቓል ብግብሪ ብሓሳብ ዝኣበስና ሰባትና እሞ ሓጢያትና ኩሉ ይቕረ ክትብለልና ንጸልይ ኣለና ከም ብዝሒ በደልናን ከም ዓመፃናን ኣይትኺደና ወእግዚአብሔር ኣምላኽና ስለ ስምካ ኢልካ ርድኣና መታና ብቲ ሓጢያት ዝመልኦ ንብረትና ከይንምለስ ድማ ብወድኻ ብኢየሱስ ክርስቶስ ናይ ዘለዓለም ብፅና መታን ክንወርስ ጸጋ መንፈስ ቅዱስካ ክትበና ንጸልይ ኣለና ሓጢያትና እንተተናዘዝና ንሓጢያትና ይቕረ ከብለልና ካብ ኩሉ ዓመፃውን ከንጸሃና እሙንን ጻድቕን እዩ ኣሜን ሰማያዊ ኣምላኽና ስብሓት ይኹን ንኣኻ ስለቲ ሕያብ ፍቕርኻ ለዊካ ዝሃብካና ሰላም ናብ ምድሪ ሰደድካ ብናይ ዘለዓለም ምኽርኻ ንኣና ባቂብለና
مساقاتكم وكل تخل سماوي أملاخنا بيسوس كريستوس قويتانا حق زلو وأمنتن نمحرت كاتنع تصفى نبتصاينا دما لقم زي بالله فرغتبنا نلمنك كالونا لبخم نابك زي أبي هرال علو نايلهم معنتي كفل مسحف قدوس كأسمعو مزمور داويد مبل 32 مزمور كاب فقد حادي كسا فقد شوعت زلو سنقويتان عيس كريستوس كمزي لأنبو أبساؤو اتحاد قلو حاتياتو تسورلو سب بسوء إيو إكزابهر بدلو زي سبسبلو أم منفسون لقمي زي ولو سب بسوء إيو سيق إلي خلقو ملوء معالتي بمقعاري أعصمتي زرقحقح بلي ليتن معالتن إذكا خبدتني أمو كم بحرور حقاي ماراي نقصي حاتياتي أفلتكوخا بدليون عيسوركن نيكزابهر عبساي كنا زلو إيه بلكو نسخاون إكي حاتياتي يقرب الكالي سلازي دقي زبالة خلو بتركب اللاقزي يلمنكا بحق برتع وحيز انت دفعون أيكي بسحون إيو نسخا كوحي كولي إغا كاب سببات حلواني بقلل تامدحان تغبني زيك على እግዚአብሔር እዩ حبيرنا امنت كريستنانا كمزين لا نتأمن نحنا كل بزخل እግዚአብሔር አቦ ፈጣሪ ሰማይን ምድርን ነአምን አሉና نحنا بحد ود بقويتنا يسوع كريستوس منفس قدس تتنس كام مريم دنجل تولد بزبن بونتيوس بيلاطوس حصار مكرات صغبه اتسقله زموته اتقبره نفسي اول زورده بسالسيتي معالتي كموتان تنسى نفس سماي زعرجه ابي مان كل زخل እግዚአብሔር አቦ ድማ ኮፍ ስበለ ካውኻኒ ህያዋንን ሙታትን ክፈርዝ መለስ ነአምናለና احنا منفس قدوس بحنت قدسني حارات بيت كريستيان بحبرات قدوسان بحدقات حطيات بتنساي موتان بيوز العالم نأمنالنا نأخا أملخي إدالي ألخو سلام كان فقر خام هيواتنا أي إيو مرحاني إدالي كل ساعدالي وقويتاي أدحناني إمت ألخو لأخدلخو كابزلو خامسها فتاني أزيو شعو يرحب كابا مرحاني يدلي كل ساعدلي بحايل خارج عني امت ألخو لأخدرخو بدستان سببان كي تفهي وتي مسايكون كل وقت مرحاني يدلي كل ساعدلي منفس قدوس هبني امت ألخو
كمهار زهار كايو تسفى كآفت ملك مرحاني يرلي كل سعدلي مجد مرحاني إمت ألخو نأخدرخو أملاك مساين بر سقايني نفسيني نتكات رايقبر مرحاني يرلي كل سعرلي وقوي تبارخني إمت ألخو نايلوم معانتي كفلي مصحف قدسنا أما الأخت باولوس نفس رومي معرف حموشته كافقدي عسرته كلته جميرة خنبوبه سلازي خاء كمتي بسري حدا سبأي حتأتنا بعالم زأتوه بحتأتون موت كلاتهم سلازو بدول دما موتنا بكل سب حالفه حقي كسع زمتص حتأت عالم نبره مو أبت حقي زي بلوغنا أبو حتأت أي كتسرن إيو موت جنا كاب أدم جميرو كسع موسى أبتم أباتاتهم معرة إتي أبسا أدم حتأتن زي جبرون سلطنة أدم كأ مثلي إتي زمتص إيو جناخ إتو وهبت أجا كندتي أبسا أيكونن بأبسا حدا سبأي بزح مويتهم يوم أمو إتتسأجا أملاخ وهبت بتسأجا إتي حدا سبأي مالت يسوس كريستوس نابتهم بزحات انبزا يعزز إيوم إتو وهبت كأ بمتأن إتي حتأت جبرة حدا سبأي أيكونن فردي كاب حدا نخونني متأ إتي وهبت تسأجا كاب بزح أبسا نمتصدا متأ موت بأبسا اتحادة بتحادة كاب جزء اتوم تحتيت أجا وبت صدقي التقبلوا خاء بتحادة يسوس كريستوس أب هيوت أزيو بزح كعزز ينسأل قدوس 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 يخاك زي أبي رأن لخنا كبرن مسكانان أملخون سجدتن نأخان بين خايخون بحاتنا موتاتكوا كنسنا جنا بجبرت صدقها هي وانجر كان نأخمو كبر خلو نأخان بكالونا لو مدما نقالكا أما أكلنا جلس كبر خلو نسخاوسد بسما بون ودن منفس قدسن حدا أملاخ أمين أبزي لما أنتي زنببنا يو إزق النيات إزي أوان إزي بزعباتي نا يسوس كريستوس سقاين مكران إن ذكرلون إتي زتخفل واغانا عناون إنا ذكرنا نا أملاخ كبرين هبولو إيو سلازي أبتي قال زنببنا يو سلازي خاب كمتي بسر حدا سبعي حاتياتنا بعالم زأتو يبن سلازي حاتياتنا بعالم أتيو بسري اتحادة سبعي السوخ أماني أدام اتأدام مني سب اتسب مني نحنا أبزا فترة سلسة شعات تايبل اكزي أبيهر أملاخ دما نأدام صوعو أبي هالو خابولو نسخة دمسخة أبجنت سميعي فرحكو ترايي كأيمو تحبأكو بلا نسدما ترايكا مخانكا دعا من نجركا بولو كابتا كابا أي تبلع إلى زأزوسخا أمدو بليعكا إخا بولو سلازي أملاخ نسب تايلو ونيرو كابا مس التبلع مع التموت انتاي كتكوني خايلو ونيرو كتموت يخا هذي سبنتي أملاخ زأزازو تأزاز سلازا فرسا اتي مفراس حقي اتي مفراس تأزاز أملاخ حتى كمزة صعبة موت كمزة صعبة قال أملاخ ينقرنا
أب زفترة معرف شدش تنبيبنايو أب تفقدي عصرت حدا مدرخة أب قدما أملاخ تبالاشا نبرت مدرد ما بعمت مليئت سجا زبلة كل مجدو أم مدري أبالاش هو أملاخ كأن مدري رأيا النود ما تبالاشا نبرت سلازي سب مجدو تبالاشو اتي مدري تبالاشا نبرت كبلنا خلو بزعباتي مبلشاوا زي كونه بزعبات مخنيات مبلشاوا نحسب اتي مبلشاوا وتصيتي بزح جزء أتوكرنا كل جزء انتايو أبتو توتصيت كانتايو كم زيج أي تكبر كم زخاء أي تفتسم إذن تغير كاجيجايو إذن تفتسم كاجيجايو بزح جزء ولا أبيتنا ندكنا إذن نوري إذن جيجايو إذن تكبري بالكان إذن سريح بالكان بزخ كيدي بالكان بز وان خمسة تكبري بالكان أتوكرنا خي ترد عنا أو ملء بملء يخون حمادي أيكونن قنات قند مخنيات انتايو اتبقى قند مخنيات زفرحنا زلو زا مدري سلا تبالاشوتي ابتا مدري من تان كي بالاشوي سلازي من تان كي بالاشو انتاي كنقبرالنا ندي تحطو سلازي كمزن كمتن بزقتو بزوصا ازي قنعو كخنسو قنات قند نطب انتايو كابتي جيجا كملس زخئل كابتي جيجا ننفسنا حرخوصا زخئل قال املاخ مسناقي نقول عسيلو اتخدلا زغبؤو مغدي الله مدمو مس ارغه كاب انتاي كغبرني اي كلغسني سلاز خونا دما ابتنحنا خنقاطصروم زين خئل ابتنحنا خنغواسيوم زين خئل ندقنا خغواسيوم زخئل هياو قال እግዚአብሔር እዩ ስለዚህ እታ ምድሪ ተባላሻ نحنا حجي بزح غيزه نتا ዝተባላሸወት ምድሪ ክነጽርያ ኢና ንፍትን እታ ምድሪ ተባላሻ أتاز تبالاشوت مدرجنا أوقات هياو زخونة قال እግዚአብሔር كميلنا خم نمالالس كم زلنا يمرحنا سلازي دما انتاي زبل نتخبور كابت حصور انت فليخايو كما افيك تكوني خان ابزا مدر زي انبار تخبورن حصورن الله نتخبور من قدي كنمرصو نتخبور من قدي كنكيد كم قال እግዚአብሔር كننبر يقبأنا كل غيزه كنردو زلنا أبتاز تبالاشوت مدرن نبرالنا أبتا نقع مدرن نبرالنا أبتا قدلو زلوا مدرن نبرالنا سلازي أب رومي شوعات إسران 4 تايلو باولوس يوائلو أنا مقدور سب كابزنا يموت سقا من كون كدعنني إيو لذي يوأ أنا مقدور سبيلو كابزنا يموت سقا من كدعنني كابتي يهدم قناخة كاب سقاي كهدم أي كالكو كابتي أبر سيز متص حتى كهد ما يكالكون كابت زفاتنا إننا يوشتي كهد ما يكالكون كاب زماني خدحنا نيلو سلازي أبتي قال أملاك نتنبيبنا يوم كاو خدحن زخيل كريستوس طرح مخاني إذن قرب أولس سلازي مجمرة حتى بقدام أتيو حجب زعبو يكونان كم زعتوه كلاتنا نفلتنا بزع جزي شقرنا انتايو نسب السخة كاب زختوت سألك نسخة كم زيخة نسخة خمزي إخا مستدسة سخرام زخونة أب زمود زلو أب سرق زلو أب جل زلو نسخة خمزي إخا إذا قناع يكونن إذا جيجايو نقوله كم بالنا جيجال لنا مالتها يكونن نسب كم مخانو تفي إيوه يكونن كاو خميلو خمزوات سيد تفو سلازي اتخند نسب زد ليون تاي مسلكم اتخاو خوت زخل قال أملاخ منقار قال أملاخ مبسار سلازي نسبسي انت تشجره انت تتقمه ابيوت ما اثرتن تبزحو ما اثرت قبل كل ختني حتى ما اثرتن تبزحو تي بسرات وانجل ايو زليو كم مخانو من غرا يكونن زليو كم مخانو عصرت غيزه مزرابا يكونن زليو تقند انتايو تي بسرات وانجل تي مدحان وانجل تي تصفى املاخ نسب يدليو سلازي سب اب تي نحاتات بوتا او ايو زمالالس زلو اب اوريزا فتره 3 تايدبل እግዚአብሔር አምላክ ድማና አዳም ጾዊዑ አበይ አሎኻ በሎ ስለዚህ እታ ዓለም ኃጢአት ያደላ አበሳ በዚህ አው ግና አበይና ዘለና ነحنا አበይ ቦታ ለና ነحنا ስለዚህ ሕቶ አነ አበይ አለኹ ሕጂ
أبتي كبر حسب أملاك دي دلخو أبتي كبر من قد أملاك دي دلخو أبي يزلخو سلزخي ترد أنا كابت ما قد أملاك وطئنا خين هلو كابت ما قد أملاك ريحنا خين هلو نرأسينا خن مرمري قبأنا أبزق النيات زي أبزق النيات زي نمرمرولو نقر انتاي انتايلنا أبزق النيات زي نمرمرولو بزعبار السناي يسوس انتاي لون نتن أنسد بخياز نبرا بزعبار خنن بزعبار دك خنن انتاي قبراي لون بخيا بزعبار خن بخيا بزعبار دك خن بخيا بزعبار سخون بخيو زق النيات زي بزعبار سنا نمرمرولو كم يالو خانا مقدي كميلو أكايداي كميلو هيوتي كميلو اتي أبزي النيات زي تصوم 4 نبلوسي اتي يسوس كريستوس كا انتا جيبر يزبلنا 4 معالتي تصوم يبلنا اتي نمنتايو قدما اغلغلوت مجماريو قدمتي نابتي عيو املاخ متاويو نسو بصومن صلوتن اب برخا خمس خده يزنغرنا او خيد كل دما بزعبات مصيو زلو علامه بزعبو يتي قندنطبي بدحري دما اغلغلوت جميرو بدحري دما نابتي عيو وتي سلازي زقنيات زي بزعبار سنان حسب ابي الله أبرومي 13 تنتايبلكم بخاء تصحيف له حدا كوا صادق يلبون حدا كوا زستبيل يلون حدا كوا نأملاق يلبون كلاتهم زنبلو كلاتهم حبيرهم زي تقمو خونو صبو زقبر يلبون حدا كوا يلبون إبل ولا حدا صبو زقبر يلن ولا حدا قنع يلن سلازي كم من تاينا صبو نتصباتر لنا صبوق كاب أملاك اتي عالم تبناقنا اتي اكويو اتي خفويو فرنا عالم كالا ايكونا سلازي انتاي دبلنا بقال أملاك بفريقهم كتلالي يوم يخم بلنا سلازي سب كاوشتو زوات اتو اوشتو زلي سلازي دما عفيلو كاملات لبي زوات عف كامنتاي زوات كاملات لبي الزارب سلازي تخاب أفنا نوصو نجر كاملات لبنا إنا نوصو زلنا يو إنا ننتبارق زخونا يو إنا ننتبارق سلازي خون كونوز قبعنا نجر انت دي فليتنا أبتخون كونوز زلنا نجر انت زيلينا هيوتنا زنتبارق بقر اتزلنا يو كلهم حتئهم كبر أملاخ سيئنهم يبلن كل حتئهم كله خبر أملاخ سيئنهم ولا حدا صادق يلا سلازي أصبحت أتنتاي موتي بقر كلاتنا سلاز حتانا كلاتنا من قد سلاز زنبلنا كلاتنا دما عصبر لنا اتعصبنا دما موتي انتاي الوكاب امس تبلع مع التموت كتموتيها املاخ صادقي زتزاربو زفصمي سلاز خونه دما سب قبرو بتخ اكوي قبرو مويتو اتموماتو بزي مئزازو اتز بزي مئزاز موماتو دما مجمريا منفساو موت مويتو مالت مالت مفللاي كاب أملاخ تفليو اتخلى أي موت دما بسجا دما موت ناب علم آتيو إذا دما بسري أبسانا بسري حتأتنا سلازي تحت سجانا يموت أملاخ بقر نزل أجرزي ينقرنا بقالو غيرو أب مزمور داويت 10 كلته انتايد بلنا نفس وكف مس بصايو حصوت يزارب نفس وكف سنتاي يقبر حصوت يزارب سلازي صلوت كنصلو خلنا انتاينا نبل بحسب بقال بجبري ناخان نقدس تأزازات كان عكبكو سلازي خمت انصدق خان كم بزي حاتاتين انت فرلت كالي نايزل عالم كنيني كم زقباني فلتي مجمريا وصيتنا حاتات اتموت بحرينا كاب افناز وص يركسنا نفس وكف مسبس ايو حسوت يزارب حسوت حميت صلئي بأسي كله كاب افناز وص بچق زبل سلامنتاي بچق دبل جن سلاز ملائي نحنا انتاي ملئنا لنا اتملئنا يوزلنا انا بچق نبل سلازي اوشتنا صل انت ملئ صلئي بچق دبل تاف انت صبوق ملئ له خا صبوق ملئ اف احواتي ابزو خوي ناسي اوشتنا انت ملئ له سلازي قالينا بقى صبوق كلنا مغروم رام ملا اوشتنا بزي شعوت وشتنا تمسجن ديبل بقى اتشجر يكون كان كتزارب دلك انت قالو اتغير لك له املاح
ስለዚህ እቲ ውሽጥኻ እንታይ መሊኡ ኣሎ እንዲዩ ምረት ተመሊኡ ምረት የውፅእ ጽቡቕ እንተመሊኡ ጽቡቕ የውፅእ ስለዚ እቲ ውሽጥና እንታይ ኢና ንመልኦ ዘለና እንዲዩ እቲ ውሽጥና ሓጢአት ተመሊኡ እቲ ፍረ ሓጢአት ይበጨቕ ዝብል እሱ ከዓ ቃላት እዩ እቲ ካልኣይ ከዓ ግብርና ክፉእ ዝኸውን ስለምንታይ መስለኩም ውሽጥና ክፉእ ስለ ዝመልአ እዩ ስለዚ ድማ መዝሙር ዳዊት 106 ምስ ኣቦታትና ሓጢአት ገበርና በደልና ግፍዕ ገበርና በቃ ከምኡ ጌርና በቃ ስለምንታይ ምክንያቱ ውሽጥና ሓጢአት ስለ ዝመልአ እዩ ውሽጥና ኣበሳ ስለ ዝመልአ እዩ ስለዚ ካበይ ሰናይ ነገር ክመፅእ ሰናይ ነገር ካባና ክመፅእ ኣይክእልኒ ስለዚ እቲ ውሽጥና ግብሩ ክፉእ እዩ ኣይግረመና እቲ ሓሳብና ከዓ ቀልጢፉ ሓደ ነገር ምስ ነገርካዮ ሰብሲ ቀልጢፉስ እንታይ ዳ ሎማ ኣንቲ ዳ ከምዚ ድብል ፅቡቅ ኮ ኢኻ ትነግሮ ዘለኻ ኣክንዲ ነቲ ሰብሲ ትድብለና ደሎ ንሰምዖ ትድብለና ደሎ በቃ ትኽኢልና ብቕንዕና ትድብለና ደሎ እቲ ካልእ እኳ ኣይድልየናን እኳ እዩ ክንምርምር ልቡ ክንምርምር ኣይድልየና ልቢ ሰብ ሞ ንሕና ኣይኮንናን ካልእ ከማን ክምርምሮ ኣይክእል ልቢ ሰብ ካብ ኩሉ እንታይ ኢልዎ ሕሱምን ጎራሕኒ መን ከየዝተውዕሎ ኢልዎ ወላ ሓደ ንምንታይ ኣብ ልብና ኣቱ ንምንታይ ኣብ ብድሕሪትና ኣቱ ንምንታይ ብጎንና ኣቱ ግን ሓሳባትና እንታይ ኮይኑ ይመስለኩም ተባላሽ እዩ እቲ ዝተባላሸው ሓሳብከ ወላ ፅቡቅ ጌርካ ቁኑዕ ክሓስብ ኣይክእልኒ እቲ ቁኑዕ ሰብከ ክትጎድኦ ወላ መፂካስ ቁኑዕ ድሓስብ ምክንያቱ ቁኑዕ እንዲ እቲ ውሽጡ ፅቡቅ እንዲ በቃ ወላ ነቲ ንኽፍኣቱ ዳሓሰብካስ ንሱ ብቕንዕና እዩ ዝሪኦም ብቕንዕና ካ ይቕበሎ ስለዚ እቲ ውሽጥና ዘሎ እቲ ውሽጥና መሊኡ ዘሎ ንሱ እዩ እቲ ክፉእ እቲ ሓሳባትና ክፉእ ዝገብሮ እቲ ዘረባና ክፉእ ዝገብሮ እቲ ግብርና ክፉእ ዝገብሮ እሱ ኣየናይ እንተልና እቲ ምዉት ሓጥእ ባህሪና እዩ ናብቲ ቀንዲ ፈውሲ ክመፅእ ብዋጋ ተዓዲኩም ስለዚ ዋጋ ክኽፈል ኣለዎ ነዚ ንኽጥዕም እንታን ኣእምሮ ክፍወስ ልቢ ክፍወስ ሓሳብ ክፍወስ ግብሪ ክፍወስ ሓደ ነገር ክኽፈል ኣለዎ እቲ ክኽፈል ዘለዎ ድማ እቲ ደም ኢየሱስ ክርስቶስ እዩ እቲ ደም ኢየሱስ ክርስቶስ ክኽፈል ከዓ እቲ ቀዳማይ ኣዳም ሓጢአት ገይሩ እቲ ካልኣይ ግና መፂኡ ኣክንዳና በጃ ክሓልፍ ሮሜ 5:14 ሞት ግና ካብ ኣዳም ጀሚሩ ክሳዕ ሙሴ ኣባታቶም ማዕረ እቲ ኣበሳ ኣዳም ሓጢአት ዘይገብሩ እውን ሰልጠነ ኣዳም ከዓ ምስሊ እቲ ዝመፅእ እዩ ግና እቲ ውህበት ፀጋ ኣምላኽ ክንድቲ ኣበሳ ኣይኮነን ብኣበሳ ሓደ ሰብኣይ ብዙሓት ሞይቶም እዮም እሞ እቲ ፀጋ ኣምላኽ ውህበት ብፀጋ እቲ ሓደ ሰብኣይ ማለት ኢየሱስ ክርስቶስ ናብቶም ብዙሓት እምብዛ ይዓዝዝ እዩ ስለዚ ሓጢአትና በዚሑ ኣበሳና በዚሑ ንሕና ከምዚ ኮይንና ንብል ግና ካብቲ ሓጢአትና እቲ ፀጋ ኣምላኽ ይዓቢ ስለዚ ፀጋ ኣምላኽ ሓይሊ ኣለዎ እቲ ምሕረት ኣምላኽ ሓይሊ ኣለዎ እቲ ክሕውየና ዝመፅእ ኢየሱስ ክርስቶስ እዩ ሓደ ግዜ ኢየሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ 21 ኢየሱስ ድማ ንደቀ መዛሙርቱ ናብ ኢየሩሳሌም ክድይብ ብዓበይቲ ሊቃውንቲ ካህናት ጸሓፍቱ ብዙሕ ሓሳረ መከራ ክፀግብ ክቕተል ብሳልሰይቲ መዓልቲ ክትንስእ ከም ዝግብኦ ክገልፀሎም ጀመረ እንታይ ኢልዎም ወዲ ሰብ ሕጂ መከራ ኣለዎ ብቅድሚት እዚ መከራ ዝኸጋጥም እዩ ክብሎም ከሎ ጴጥሮስ እንታይ ኢልዎ ጎይታይ ይባልህካ ኢልዎ ሽዑ ኢየሱስ እንታይ ኢልዎ ሰይጣን እንታይ ግበር ኢልዎ ካባይ ረሓቕ ምክንያቱ ጴጥሮስ ኣይኮነን ነቲ ምኽሪ ኣምላኽ ከፀልሙቶ ዝኽእል ኢሉ መን እዩ እግዚኣብሔር መኺሩ እቲ ምኽሪ ኣምላኽ ከዓ ንዓና ፅቡቕ እዩ እቲ ምኽሪ ኣምላኽ ከዓ ንዓና ንፈውሲ እዩ እቲ ምኽሪ ኣምላኽ ከዓ ንዓና ንምድሓን እዩ እቲ ምኽሪ ኣምላኽ ከዓ ኢየሱስ ክርስቶስ ናብዛ ምድሪ እዚኣ መፅእ እዚ ድማ ኣምላኽ ኢሉ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘላለም ህይወት ክረክብ እምበር ከይጠፍእ ስን ወዱ በጃ ክሳዕ ዝህብ ክሳዕ ክንዲ ዝንዓለም ኣፍቀራ ስለዚ ወዱ ሂብና እዩ ንምንታይ ይህብና ግን ኣክንዳና በጃ ክሓልፍ ኣክንዳና ክመውት ኢየሱስ ክርስቶስ መፅኡ ሉቃስ 9:22 እንታይ ኢሉ ወዲ ሰብ ብዙሕ ሓሳረ መከራ ክፀግብ ብዓበይቲ ሊቃውንቲ ካህናት ጸሓፍትን ክነዓቕ ክቕተል ብሳልሰይቲ መዓልቲ ክትንስእ ብግዲ እዩ በሎም ወዲ ሰብ እምበኣር መከራ ክፀግብ እዩ ስለዚ ዮሃንስ ኢየሱስ ናብኡ ክመፅእ ከሎ ምስ ረኣዮ ንደቀ መዛሙርቱ እንታይ ኢልዎም እንሆ ኢልዎም ገንሸል ኣምላኽ ሓጢአት ዓለም ዘርሕቕ እቲ ገንሸል እቲ በጃ ዝሓልፍ እቲ ኣክንዳና ስቃይና መከራና ውርደትና ዝወስድ ኢየሱስ ክርስቶስ መፅኡ ብዘይ ምፍሳስ ደም ስሬት ሓጢአት የለን ብዘይ ደም ምፅራይ የለን
اتدم كأ دم يسوع كريستوس راح يخطرينا دخل أبتن بيت إسياس 53:10 تنتايبل እግዚአብሔር ግና بمكره حمش شوفتوه نفسون مسوات حتى مسوفيا زرئي كرئي معلتاتون كنوح فقد እግዚአብሔር كأ أب إيدو كسلت إيو يبلنا سلازن تايلو እግዚአብሔር كأ بمكره كحمش شوفتوه نهناي نتحاتنا نتأبسانا نتوردتنا عمودأتا وتصئت موتن تنسائن أبهوتنا زيو رومي 5:21 كم تحاتات بموت زجزاء تسقاونكم أب يسوع كريستوس قويتا بتصدقي نزل ألم هي هوت كجزء إيو سلازي جزء النازل له حاتات ديو هوت تحطوزي جزء النزل لس حاتات ديو هوت انتاي لو قال أملاكنا حاتات باروت كتكونوا سبعدو أيكونكم سلازا حدا جيزا نقبله ما أنا خم أندي فلتن أندي خم أنا تقوياقي من سرسري أنا خم إيه أيكوننا أملاخنا خم يفترنا أملاخنا من تاي فترنا تلنا أملاخ نحنا نهوت كنكون نبرخت كنكون نمتصنع كنكون እግዚአብሔር ጨው ምድር كنكون እግዚአብሔር ብርሃን ዓለም كتكون يسوع كريستوس بجاز حلفلنا نحنا خنحدث ምእንታኒ ስለዚህ ድማ ንስጋኹም ያውን ቅዱስና አምላክ ባዘ بالመስዋዕት ጌርኩም ከተቀርቦ بمحرت አምላክ ምዕደኩም እዚ ኻእት ናይ አእምሮ መንፈሳዊ አገልግሎትኩም بمحዳስ ሐሳብኩም እንታይ ኩን ይልና ተለወጡ ነዛ ዓለም እዚ ኻንታይ ትግበርዋ አይትምሰልዋ ዓለም እንታይ ትመስል አይኮነን ትሕቶ ንሕና እንታይ ንመስል ኢና ትሕቶ ንዑ ከም ንመስል ካይሉ ንፈልጥ ኢና ስለዚህ ንሱ ንዑ ክንመስል ምእንታን حقን ጽድቅን ቅድስናን بملكة أملاك التفترة حدش سب انتا جيرناي البسناي نزي دما أكندنا بجاه حلف مكرانا ختصور مدحانينا يسوع كريستوس نبزع على مزيئة زمتة خلاي قرنطس 5:16 دقيم كاب حجي بمن قد السقا نحادوكوا أين فلطونينا نكريستوس منهم أكوا بمن قد السقا فليتنا يو انت خلنا حجي كم أجرنا أين فلطونينا مو سلازا حادوكوا إلو حادوكوا زياد سنبولني حادوكوا بكريستوس انتليو نسو حدش فترتيو اتو بولي حليفيو انو حدش كوينيو إذا كله خابتي بعلو بكريستوس التعارقنا أقلقلوت عرق ذهبنا أملاخيو سلازا حادوكوا بكريستوس انتلو حدش فترتيو قدسان إذا سقاينا كريستوس إنا ذكرنا إذا سقايزي نعاي تغفير الليل سلازي أنا بكريستوس يسوع حدش فترة كنكون بكريستوس يسوع واجاز تخفل لنا سلازي دما أبزق على الزنتاي دولنا زلو إذا خاء كله حدش كونيبل إذا كلون كابتي بعلو بكريستوس يسوع التعارقنا بعلو نحنا بزدلنا يا زي كنا نسو بزدل يوم نقدي بقى كحدسنا فتي كتعينا فتي كقدسنا فتي كتصدقنا فتي بقى بعلو سلازي بخمو بكريستوس يسوع صدق رخيبنا رومي 6:4 انتاي دلن بارسي كمت كريستوس بخبري ابو كم موتا استنسى كم دخا نحنا بحداش يوت ما انت كنملالس نموت بتمقت مسو انتاي كنا تقبرنا موتنا نموتو مسيلو حبراتون تخوينا كم ها بتنسايو كنا حبرئنا سلازي انا دما بتي ادماوي حطات توليدنا بتي تصقات امقت مس يسوع كريستوس مويتنا مس يسوع كريستوس تقبيرنا مس يسوع كريستوس كاتنسينا انت يا خذكركم حجي تمقتكم مس يسوع مومات مس يسوع مقبر مس يسوع كريستوس متنساي قدوسان انت يخبلكم دلي هياوانيكم بمن بجبركم ايكونن بجبر يسوع كريستوس مسؤول سلازمتكم مسؤول سلتقبركم مسؤول خاص لستنساكم بيسوع كريستوس كأ هياوان كونكم سلازي أبز وانزي أبز النيات زي نزلنا ذكرنا أنا بيسوع كريستوس هياوي اتخصاصي من ديابلوسي خصنا متص جنا اتزجبرنا يوزا يكون نصدق زخوننا اتزتجبر لنا يو نصدق زخوننا كده قوم ايه اتزجبرنا يوزا يكون نصدق زخوننا
እትሰገብረልና እዩ ንጽድቂ ዝኾነና ስለዚ በቲ ግብሪ ኢየሱስ ክርስቶስ በቲ ካልኣይ ኣዳም በቲ ካልኣይ ምምጻእ ናይ ኢየሱስ ክርስቶስ እቲ ቀዳማይ ኣዳም ተሳዒሩ በቲ ካልኣይ ዝመጸ ብኢየሱስ ክርስቶስ ናይ ዘለኣለም ህይወት ረኺብና ብኡ ጸዲቕና ንኡ ንኽብሪ ክንነብር ዝተጸዋዕና ናይ እግዚኣብሔር ሰባት ኢና ስለዚ ድማ ነቲ ዝተነገረና ቃል ነቲ ዝተገብረልና ግብሪ ኢየሱስ ክርስቶስ ንዕኡ ክንነብር ዝተጸዋዕና ምዃንና ፈሊጥና ኣነ ብኢየሱስ ክርስቶስ ሓድሽ ፍጥረት እየ ንዕኡ ክነብር ዝተጸዋዕኩ እየ ወ ኣምላኽ ንኽብርኻ ክነብር ጸጋኻ ብዛሓለይ ንበር ንጸሊ ቅዱስ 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 ኢኻ እግዚኣብሔር ኣምላኽና ክብርን ምስጋናን ኣምልኾን ስግደትን ንኣኻ ንበይንኻ ይኹን ብግብርና ብሓሳብና ሞይትና ግናኸ በትናትካ ግብርን በትናትካ ፍቓድን ግና ናይ ዘለኣለም ህይወት ረኺብና ኢና እሞ ወይታ ንኣኻ ዘኽብር ህይወት ክህልወና ጸጋኻ ብዛሓልና ክብሪ ኩሉ ንስኻ ውሰድ ብስማ ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ ኣሜን مدحان كاغنا خلو حسب كمي كم تدهن نس حالف مركب سلامك تعاقدك كي تسن متان كتوين فردي تعذب رسها هجي أملاك قدمك خلو وحنا بلدك كندي معالتي زي مسيح زي كفتك نلبها حجي عرحوم إن الكساكن زيب لك نعها مسك الموت صركوب اعد مكاراتكون بموسيقها دهون حقس بيتي اركي يسوس نسويوم مدحان زهير حركات تبسنا زي ودحاقوس يسئر متان كتركب جن مدحان إلت ناي مهرتك إوان
ወዘለዓለማዊ ኩሉ ዝካለ ከአምላኽ ናይ ኩሉ ፈጣርን ሓላውና በኻን ምህለላሉና ስለ ኢየሱስ ክርስቶስ ኢልካ መሐረና ኃጢአትና እውን ኣይትዘክር ብመንፈስ ቅዱስካ ቅድሰናን ንገሰናን ከም ቃልካ ብቅዱስ አካይዳ ክንመላለስ ብጸጋኻ ርድአና ንቤተ ክርስቲያንካ በቃልካን በቅዱሳት ምስጢራትካን አከባ አጽናዓያን ሐልዋን ነቶም በጸልማትን ሞትን ዑረትን ተአሲሮም ዘሎ ኩሎም አሕዛብ መሐሮም ብርሃንን ህይወትን ክረኽቡ ኸዓ ዘድሕን ጸጋኻ በወንጌል ሃቦም ንቅዱስ ስምካን ንኽብሮትን ኢልካ እሕና ኩላትናውን ብድሓን ክንነብር ንኹሎም መራሕቲ ባርኽን ሓሉን ባይቶ መንግስቲ ባርኽ ንብረት ሰላምን ድሓንን አውርደልና ጥዑይን ዝጠቅምን አየር አንፍሰልና ፀሓይን ማይን በብእዋኑ ሃበና ኩሉ ግብርና ቅኑዕን ጽቡቕን ክኸውን ምኽሪ ክርስትና ሓብረልና ዘርኢ ምድርን አብቁለልናን አፍርየልናን ግቡእ ግብሪ ጥበብን ጽቡቕ መነባብሮን ባርኸልና ነቶም ንዕዮ ማሕበርካ ከቕንዑ ዝእከቡ ባሮትካ አኼብኦም ዘበለ ኩሉ ባርኽ አኼብኦም ንኣኻ ንኽብሪ ንምዝርጋሕ መንግስትኻን ክጠቅም አስምረሎም ወጥሩ ንዝእከቡ መኻሮ ቤተ መንግስቲ ባርኽ ሓሳቦም ንኽብሪ ስምካን ንምስልጣን ሃገራትን ክኸውን ብፍርሃትካን ብጽቡቕ ስምምዕን አስልጠሎም ኪዳን ጥምቀቶም ንዝሕድሱን ንዝቐርቡን ብምሕረትካ ረአዮም ፍልጠት ክርስትናን ተጉላባ ዘይብላ እምነትን ዓብድሎም ናይ ሓቂ ተማሃሮኻ ኮይኖም ወርትግበት ሓቂ ዝመልኦ መገድኻ ክመላለሱ ኸዓ መርሓዮም ንኹሎም ሕሙማት ድኻታትን ዓቕሎም ንዝጸበቦምን ናብ ሞት ንዝቐረቡን አርህወሎም ንዘኽተማትን በበለታትን ብለውሃትካ መሃዘሎም ግዜ ሞትና ምስ በጽሐ ርድአና ድሕሪ ሓላፊት ህይወትና ኸዓ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ ዘለዓለም ብጽና አማቕለና ሓቢርና ከምቲ ጎይታ ዘምሃረና ከምዚ ኢልና ንጸሊ ኣብ ሰማያት እትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ዝበደሉና ከም ዝሓደግናሎም በደልና ሓደገልና ካብፉ ኣድሕነና እምበር ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ እሞ አሜን ልብኹም ናብ እግዚአብሔር አልዕሉ በረኸቱ ድማ ተቀበሉ እግዚአብሔር ይባርኽኩምን ይሐልኹምን እግዚአብሔር ገጹ ይብርሃልኩም ጸጉ ድማ ይሃብኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ኸዓ ይሃብኩም ብስም እግዚአብሔር አቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ አምላኽ አሜን አሜን
تدلني أسكت مع عديك عرفت هيبني وقربت مسكلك فتراك بتني اتو كبر عستر ما سني أتكولني مسكلك اتو حتدلني أسكت مع عديك عرفت هيبني